بالدين وعلم التوحيدين سواء سبيل الله سبحانه وتعالى يحفظنا ويحفظ بلدادنا وجميع بلاد المسلمين من شر الفتن والمحن والمضر على هذه النيات، وعلى يعطي كل منكم مسؤول امور على مرض الله ورسوله خير الدنيا والاخره زايدين لما منتقصين على هذه النيات، والله يطول اعمارنا بعافيه ويحفظنا ويحفظكم شر الحاقدين والحاسدين في عدان الدين والدين، ويتوالنا بولاه ويحمينا بحماه ويجعلنا ويغنيكم خير حزب اصفياء اولياء على هذه النيه، وعلى كل انسان خاتمه تشفعوا بها والى حضره النبي محمد صلى الله عليه وسلم. الفاتحه. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. سيد الحبيب العلامة العارف بالله الداعي إلى الله الحبيب الحسيب النسيب عمر بن محمد بن سالم بن حفيظ بن الشيخ أبي بكر بن سالم حفظه الله، سادتنا وحبائبنا الفضلاء علماءنا النجباء، أيها الأحبة، أحق وأولى ما نستفتح به هذه الجلسة في هذه الساعات المباركة في هذا اليوم المبارك يوم الجمعة، وفي هذا المنزل المبارك إن شاء الله في رحاب بيت من بيوت الله مسجد الإتقان، وفي ساحة معهد لطلاب ميراث سيدنا رسول الله صلى الله عليه وسلم معهد السادات. أحق ما نستفتح به حمد الله عز وجل، فنحمد الله عز وجل على ما أولانا من النعم، نحمده عز وجل على جميع نعمه الظاهرة والباطنة، نحمده عز وجل على آلائه الجليلة والدقيقة. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك، سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. ونصلي ونسلم على الحبيب الأعظم والرسول الأفخم سيدنا ومولانا محمد حبيب رب العالمين وشفيع المذنبين وقائد الغر المحجلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قبل كل شيء أريد أن أعبر عن الحقيقة وأقول عما هو الواقع، وذلك أنني في الحقيقة لا أستحق أن أقوم بين أيديكم أيها الحبائب والعلماء، وخاصة سيد الحبيب عمر بن محمد بن سالم بن حفيظ. إنني لا يليق بي أن أقوم بين أيديكم، لست أهلا لهذا المقام، ولكنني كصاحب منزل وأنتم ضيوفنا الفضلاء ومشرفوننا النجباء، وقد جئتم من مسافات بعيدة، نزلتم منازلنا ونورتم محلنا وشرفتم بقاعنا، تنورت البلاد بكم وبقدومكم، فلا يسعني إلا أن أقوم بالواجب، وإن كان هذا هو الميسور، فإن الميسور كما لا يخفى عليكم لا يسقط بالمأسور. فعلى إذنكم سيد الحبيب وأيها الحبائب والعلماء نلقي هذه الكلمات الرقيقة القصيرة المختصرة، نختصرها إن شاء الله لضيق الوقت وليتسع المجال مع الاستماع النصائح والتوجيهات من سيد الحبيب. سيد الحبيب، أيها الحبائب والعلماء، أصالة عن نفسي ونيابة عن أهل المنزل وأهل المعهد فنقول لكم مرحبا أهلا وسهلا بكم، تجدون إن شاء الله أهلا هنا وتنزلون إن شاء الله مكانا رحبا وواسعا، وإن كان يعني في الحقيقة ضيقا لكنه إن شاء الله المحل يسعكم بالمحبة إن شاء الله، وإن كان يعني ضيقا ذليلا كبيت العنكبوت ولكنه إن شاء الله بالمحبة يسعكم، كما قالوا سموا الخياط مع الأحباب ميدانه. سيدي الحبيب، أيها الأحبة، سادتي الحبائب والعلماء، إنكم قد جئتم في منزلنا وقد شرفتمونا ونورتمونا وقد فرحنا بكم. جئتم من بلاد بعيدة، تحملتم مشاق السفر
متاعب السفر، لا سيما سيد الحبيب وجميع وكافة من يرافقه من الحبائب والعلماء جاءوا من اليمن، وقد يكونون تركوا لأجلنا ولأجل حضور هذا المجلس وغيره من المجالس كثيرا مما قاموا به من الحقوق والواجبات اليومية والوظائف الأهلية والفردية، فجزاكم الله خيرا كثيرا، جزاكم الله أحسن الجزاء. وهذا بلا شك لا يستغرب من جانبكم، لا يستغرب هذا، وإن كانت يعني المسافات بعيدة لكنها إن شاء الله أنتم أهل الفضل، أنتم أهل الكرام، فهذا لا يستغرب منكم. هذا كله يعني وراثة عن جدكم سيد الحبيب وأيها الحبائب، وعن إمامكم ومقتداكم أيها العلماء. فقد كان صلى الله عليه وسلم إذا دعاه المسكين أجابه إجابة معجلة، وقال صلى الله عليه وسلم: لو دعيت إلى كراع لأجبت، ولو أهدي لي كراع لقبلت. وهذا إن شاء الله كما لا يخفاكم أن الهدية على قدر المهدي لا على قدر المهدى إليه، فإن شاء الله تغضون يعني أجفانكم وتسامحون إن شاء الله وعلى ما يسوءكم وعلى ما بدر منا مما يسوءكم ومما عسى أن تقع يعني أنظاركم، مما لا تنشرح إليه خواطركم وصدوركم، فعفوا كثيرا وسامحونا كثيرا. وهذا في الحقيقة كما قلنا لكم يعني لا يستغرب، لأن بالمحبة إن شاء الله البعيد قريب، وإن شاء الله القاصدان زر من تحب وإن شطت بك الدار، وحال من دونه ترب وأحجار، لا يمنعنك بعد عن زيارته إن المحب لمن يحب الزوار. فإن شاء الله نحن متزاورون إن شاء الله في الله، ونحن متجالسون إن شاء الله في الله، ونحن نتحب إن شاء الله في الله في هذه الدار وفي الدار الآخرة. إن شاء الله نجتمع في خير وعلى خير، وإن شاء الله سوف نجتمع في خير وعلى خير. سيد الحبيب أيها الأحبة أيها الحبائب والعلماء، هذه الجلسة قد كنا مشتاقين إليها وإلى أمثالها منذ أزمان متقادمة. هذه الجلسة ليس كغيرها من المجالس، هذه جلسة اجتمع فيها خيار الله، اجتمع فيها الأحباب، اجتمع فيها الحبائب، اجتمع فيها العلماء. فهذه الفرصة ننتهز نستمطر بركاتكم أيها الحبائب أيها العلماء، وخاصة سيد الحبيب عمر بن محمد بن سالم بن حفيظ وكافة مرافقيه من اليمن، نستمطر بركاتكم إن شاء الله. هذه جلسة تعود إن شاء الله إلينا وإلى أهل قطرنا وإلى أهل قريتنا إن شاء الله بركاتها، وتعود إن شاء الله إلينا أنوارها، وإن شاء الله تنزل علينا الفيوضات، إن شاء الله تنزل علينا البركات، إن شاء الله تنزل علينا الأسرار والأنوار الإلهية والفيوضات الربانية إن شاء الله ببركاتكم، خاصة أيها الحبيب وأيها الحبائب والعلماء. فهذا نحن أهل المنزل وأهل المعهد بل أهل القرية نفرح بكم كثيرا، نفرح بكم كثيرا، نفرح بكم كثيرا، وكأن ألسنة أحوالنا ناطقة سيد الحبيب بفصيح العبارة: عيد اللقاء بكم الجميع أحبتي، عيد اللقاء بكم الجميع أحبتي، وفالنا بمحبة ومسرتي، وفالنا بمحبة ومسرتي. فهذه الجلسة أيها الأحبة إن شاء الله نعتبرها تحقيق للجلسة التي قد تقدمت في ذلك العالم، في عالم الأرواح. يوم ألست قال ربنا ألست بربكم قالوا بلى، كما قال صلى الله عليه وسلم: الأرواح جنود مجندة فما تعارف منها ائتلف وما تناكر منها اختلف. وإن شاء الله نتمنى من الله أن يحقق لنا الجلسة الثالثة التي هي الجلسة الأخيرة تحت لواء سيد المرسلين صلوات الله وسلامه عليه وعلى سائر النبيين. فقد قال صلى الله عليه وسلم: إن حول العرش منابر من نور عليها قوم من نور لباسهم نور ووجوههم نور ليسوا بأنبياء ولا شهداء يغبطه النبيون والشهداء. قالوا: صفهم لنا يا رسول الله. قال: هم المتحبون في الله، المتجالسون في الله، المتزاورون في الله.
ونحن إن شاء الله متزاورون في الله، نحن إن شاء الله متحابون في الله، نحن إن شاء الله متجالسون في الله مع سيد الحبيب العلامة الداعي إلى الله سيد الحبيب عمر بن محمد بن سالم بن حفيظ بن الشيخ أبي بكر بن سالم حفظه الله، وجميع مرافقيه من اليمن وكافة الحبائب والعلماء. إن شاء الله يجمعنا بهم في هذه الدار وفي تلك الدار تحت لواء سيد المرسلين صلوات الله وسلامه عليهم أجمعين. أيها الأحبة، اختصارا للوقت نكتفي بهذه الكلمات المتواضعة الركيكة، فإن شاء الله نلتقي في هذه الجلسة، وإن شاء الله نلتقي في كما قلنا لكم في الجلسة الأخيرة، ودمتم محفوظين، والسلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، وقد رتب اجتماعنا هذا في وقت تشتد فيه حاجة الأمة لحسن النظر فيما خلف فيها نبيها، في وقت تكالب على مواريث النبوة بإبعاد الناس عن الخلق الكريم وعن الاستقامة على المنهج القويم وعن تعظيم الله ورسوله، وما عظم الله ورسوله إلى تعظيم الفانيات والزائلات ومظاهر الزخرف عند الكفار والفجار. فكان لهذا اللقاء أهمية بالغة ومسؤولية علينا أجمعين عظيمة كبيرة. بسم الله الرحمن الرحيم. Al-Habib Umar bin Muhammad bin Salim bin Hafid, beliau mengatakan segala puji bagi Allah yang telah mengumpulkan kita di tempat ini dalam satu kondisi umat Nabi besar Muhammad SAW sangat perlu sekali untuk mengadakan pertemuan yang seperti ini di satu keadaan umat Nabi SAW yang dalam keadaan penuh dengan cobaan dan gangguan-gangguan dari yang menjauhkan mereka dari hubungannya kepada Allah dan menjauhkan mereka dari hal-hal yang di luar daripada syariat. Maka dengan adanya pertemuan yang seperti ini, maka akan bisa mudah-mudahan menggabungkan kembali dan menjadikan datangnya kebaikan kembali pada umat ini. واللقاء مع العلماء على وجه الخصوص عظيم المنزلة خطير العاقبة، ينتج بعد ذلك لكل من صدق في وجهته وأخلص في نيته مرتبة شريفة في وراثة المصطفى والإسهام في تجديد دين أمته. فنسأل الحق أن يرتضينا وإياكم مفاتيح للخير مغاليق للشر، ويجعلنا من المساهمين في تجديد دين هذه الأمة. ودين الأمة حالتها مع ربها، حالة قلوبها ووجهاتها وأعمالها مع الذي خلقها هو دين الأمة. هذا الذي يحصل فيه التجديد. أما أصل الدين الذي هو الشريعة وما جاء برسول الله فلا يتغير منه شيء ولا يتبدل منه شيء، وهو الذي به تتطور الأحوال ويتطور الناس، وهو القمة والغاية. لا يتأتى أن يأتي مخلوق ليطوره ولا لأن يجدده، بل هو النازل من عند العلي الأعلى. فلو كان أحد فوق الله لربما قدر أن يجدد ما جاء عن الله، وما دام أنه ليس فوق الله شيء فالكل يتطور ويتجدد بدين الله تبارك وتعالى. لكن تجديد دين الأمة أي حالتهم مع الدين ومستواهم في الدين وصلتهم بالدين وعملهم بهذا الدين. Apalagi pertemuan ulama yang seperti ini
maka dengan kumpulnya ulama yang seperti ini adalah satu manzilah atau kedudukan yang tinggi sekali di dalam perbaharuan atau tajdid daripada agama ini. Apabila benar-benar di antara kita memiliki niat yang sungguh-sungguh dengan wijhah yang betul-betul shadiq dalam diri kita, maka kita akan dijadikan oleh Allah Subhanahu wa taala dari satu golongan manusia yang akan bisa bangkit untuk perbaharuan daripada agama ini. Dan beruntunglah manusia yang dijadikan oleh Allah sebagai kunci-kunci membuka kebaikan, dan berbahagia pula manusia yang dijadikan oleh Allah sebagai penutup daripada kejahatan. Perbaharuan agama atau tajdid daripada agama ini adalah artinya perbaharuan daripada umat Islam yang memeluk daripada agama Islam. Karena kalau pembaharuan agama artinya adalah agama ini diperbaharui, itu tidak mungkin akan terjadi, karena agama ini sudah ditetapkan oleh Allah, tetap dijaga oleh Allah kesuciannya, dan tidak ada satu makhluk pun akan bisa memperbaharui daripada agama ini. Tetapi yang kita perbaharui adalah kondisi umat Islam yang beragama ini. Perlu kita perbaharui daripada umat itu untuk mereka bisa menyambung dengan agama, supaya mereka lebih tekun di dalam agama dan mereka bangkit di dalam melaksanakan agama ini. وبذلكم يتميز منهج الله تبارك وتعالى عن جميع مناهج الأرض غير منهج الله، فتلك مناهج تتبدل ويضطرون إلى تبديلها، وتتغير ويضطرون إلى تغييرها، وتتطور لنقصها وضعفها، وواضعوها يدعون الناس إلى الاحتكام لهم. أما المبلغون عن الله بداية من أنبيائه ورسله صلوات الله وسلامه عليهم، ثم بخلفائهم من العلماء، فإنما يسخرون الطاقات كلها للاهتداء لحكم الله تبارك وتعالى من خلال ما أنزل، فهم لا يفرضون من عند أنفسهم شيء، ولا يستطيعون بفكر ولا رأي أن يبدوا حكما من الأحكام، ولا أن يفرضوا أمرا ولا أن يحرموا أمرا، بل هم على ورع وخشية، وظيفتهم أن يستنبطوا للناس الدلالة من منهج الله ليكونوا على منهج الله تبارك وتعالى، متخلين عن الأهواء وعن الأغراض وعن المطامع كلها. إنما أمرت أن أعبد رب هذه البلدة الذي حرمها وله كل شيء، وأمرت أن أكون من المسلمين. وفي ذلك يقول سيد الخلق أجمعين بأمر الله: قل إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم. وهو السيد المعصوم أكرم الخلق على الله، قالوا إنما أبلغ رسالة ربي وما آتي بشيء من تلقى نفسي، وإنما أنطق بوحي مولاي جل جلاله، وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى، صلى الله وسلم وبارك عليه وعلى آله. فهذه ميزة دين الله من أيام آدم إلى أن ختمت النبوة بالنبي محمد، وهي الباقية في الخلفاء للنبي محمد إلى آخر الزمان. دين الكمال، دين العظمة، ليس لدعاته والقائمين عليه إلا الخدمة في توضيح دلالاته وتبيين تعاليمه. ليس أحد منهم يعلو على أحد ولا يستعبد أحد، بل كلهم عبيد للواحد الأحد مقتدين بسيدهم المصطفى محمد. Inilah sebuah keistimewaan dan kekhususan daripada agama Allah Subhanahu wa taala, agama Islam ini, yaitu satu manhaj, satu syariat yang tidak berubah-ubah, tetap dan dijaga kesuciannya oleh Allah Subhanahu wa taala, dan tidak berubah mengikuti daripada kondisi perubahan-perubahan zaman, tetapi tetap berjalan lurus terus sampai nanti akhir zaman. Lain dengan pemikiran-pemikiran manusia.
atau teori-teori yang dibikin oleh manusia. Teori-teori pemikiran-pemikiran manusia akan berubah mengikuti daripada perjalanan zaman, dan diperbaiki teori satu dengan teori yang lain, ditumbangkan dengan teori yang satu dengan teori yang berikutnya, terus menerus yang seperti itu. Dan hasil pemikiran manusia, selain mereka berubah dan mengikuti daripada kondisi yang terakhir akan usang, yang ditinggalkan akan usang, selain daripada itu juga hasil pemikiran manusia adalah tujuannya merendahkan daripada yang lain supaya mengikuti daripada teori daripada pemikir tersebut. Jadi merendahkan orang lain untuk mengikuti daripada pemikirannya, tetapi daripada agama yang dibawa oleh Allah, yang dibawa oleh para nabi dan para rasul, mereka tidak mengajak supaya orang tunduk pada pribadinya, tunduk pada dirinya, tetapi semuanya akan diajak umat ini untuk tunduk kepada Allah Subhanahu wa taala, untuk diajak bersama-sama memiliki sifat. Mereka mendakwakan dan mengajak manusia untuk bersama-sama dengan waraknya, dengan khusyuknya. Dan para nabi dan para rasul dan juga para pewarisnya tidak pernah mengajak dengan agama yang dia bawa dengan mengikuti kehendaknya sendiri atau dengan caranya sendiri, dan lepas dengan kehendak-kehendak hawa nafsunya, dan lepas daripada tujuan-tujuan duniawi. Inilah kekhususan yang dimiliki oleh Allah, yang di manhaj yang Allah Subhanahu wa taala turunkan ini, sebagaimana firman daripada Allah Subhanahu wa taala yang mahfuznya kurang lebih, bahwa para nabi mengatakan, aku diperintahkan untuk mengajak manusia menyembah Allah Subhanahu wa taala, dan setiap apa yang dijalankan oleh Nabi SAW adalah wa ma yantiqu anil hawa in huwa illa wahyun yuha. Tidak ada yang beliau sampaikan dengan hawa nafsunya, semuanya adalah wahyu daripada Allah Subhanahu wa taala. Dan hal ini sejak Nabi Allah Adam alaihi salam sampai daripada Nabi Muhammad sallallahu alaihi wasallam berjalan yang seperti ini. فحمل الأمانة الأنبياء وحملها من بعدهم العلماء الصالحون الأتقياء، فنجد سيدنا أبا بكر الصديق يسأل عن معنى الأب في قوله تعالى وفاكهة وأبا، ولم يكن مستحضرا للمعنى في تلك الساعة، فقال للسائل أي سماء تظلني وأي أرض تقلني إن قلت في كتاب الله برأيي سل عنها غيري. هذا ورع الصديق خليفة رسول الله صلى الله عليه وسلم في أدبه وتواضعه. مر بعد أيام خلافته، أول أيام خلافته، على بيت، سمع صبية وسط البيت تقول لأهلها من يحلب لنا منايحنا الآن وقد شغل أبو بكر بالخلافة، هو مشغول بخلافة المسلمين، كان يحلب لنا المنايح والآن من يحلب؟ فنادى سيدنا أبو بكر قال إني لأرجو أن لا يشغلني هذا الأمر أو لا تقطعني الخلافة عن خير كنت عليه، أنا أحلب لكم منائحكم. فكان لحارته وحيه يأتي ويحلب لهم بنفسه اللبن ويسلمه لهم في أيام خلافته. هذه تربية سيد الوجود نبينا محمد. Agama yang telah dibawa oleh para nabi dan para rasul yang kemudian diwariskan kepada orang-orang yang sebelumnya, yang setelahnya, adalah memiliki satu manhaj yang tetap dan mengajak manusia untuk tunduk dan patuh dengan apa yang dikehendaki oleh Allah Subhanahu wa taala, sebagaimana, dan tidak pernah berbicara kecuali dengan apa yang telah disampaikan oleh Allah dan Rasulnya. Sebagaimana Sayyidina Abu Bakar Siddiq radhiyallahu ta'ala anhu, ketika beliau ditanya tentang makna abba dalam Quran, wa fakihatin wa abba, apa artinya dari arti makna daripada abba itu, maka ketika beliau ditanya, beliau mengatakan, bagaimana aku berani menjawab daripada kalimat tersebut yang aku tidak tahu? Langit mana yang aku gunakan untuk jadi pelindungku, dan bumi mana yang aku akan berani untuk aku jadikan tempat kalau aku sampai berbicara dengan ayat Allah yang aku sendiri tidak tahu?
Itulah waraknya daripada Sayyidina Abu Bakar Siddiq, sahabat Nabi yang mulia. Ditanya satu kalimat dalam Al-Quran, beliau tidak berani menjawab dari pemikiran beliau sendiri. Demikian juga ketika beliau telah diangkat menjadi khalifah, yang mana biasanya beliau ketika sebelum jadi khalifah itu, beliau tiap pagi memeras daripada susu unta untuk dibagi-bagikan kepada masyarakatnya. Itu kebiasaan beliau tiap hari. Maka ada anak-anak muda mengatakan, bagaimana nanti kondisi kita kalau Sayyidina Abu Bakar ini sekarang sudah sibuk dengan kekhilafahannya, sibuk dengan urusan-urusan daripada kekhalifahannya, untuk bisa lagi memeraskan susu untuk pada kita. Maka Sayyidina Abu Bakar mendengar daripada ucapan seperti ini, beliau mengatakan, walaupun aku sibuk mengurusi daripada kekhalifahan, urusan-urusan kenegaraan, saya tetap akan sempatkan untuk berkhidmat kepada kamu. Maka pada pagi waktu itu juga Sayyidina Abu Bakar memeras dengan tangannya sendiri sebagai seorang khalifah, memeras, dan beliau kembalikan dan berikan kepada masyarakatnya dan dibagi-bagikan kepada orang-orang yang di sekitarnya. Beginilah ketawaduan yang diajarkan Rasulullah sallallahu alaihi wasallam kepada para sahabatnya. يقول سيدنا الحسن البصري منكرا مستنكرا حال الناس في بعد الهيبة في أمر الدين من قلوبهم، قال إن أحدكم يسأل عن المسألة يفتي فيها وهو يمشي في الطريق، ولو سئل عنها عمر بن الخطاب لجمع لها أهل بدر يستشيرهم فيها، وهو خليفة المصطفى الأمير المؤمنين، وإن الله جعل الحق على قلب عمر ولسانه، وإن الشيطان لا يفرق من ظل عمر، ومع ذلك يجمعوا للمسألة أهل بدر ما الحكم في هذه المسألة حتى يستنير بعلمهم في هذه المسألة خشية من الله وخوفا منه. هكذا كانت تربية النبي محمد صلى الله وسلم وبارك عليه وعلى آله في هؤلاء القوم. واسمعوا كلمته، قال في ليلة خيبر: ما تمنيت الإمارة منذ أسلمت إلا تلك الليلة. ما تمنيت الإمارة. سيدنا عمر كان واحد من الناس يحب الإمارة ويحب الفخر ويحب الظهور ويحب الشهرة ويحب السمعة، مع المشركين كافر، لكن من يوم أسلم وامتدت يده إلى يد النبي محمد وشهد شهادة الحق، خرجت محبة الإمارة والمظاهر والدنيا من قلبه، فما عاد تمنى أن يكون أمير من يوم أسلم. ما السر؟ ما السبب؟ ما الذي حصل؟ سراية من نور قلب سيدنا محمد سرت إلى قلب عمر بن الخطاب، فنزعت منه محبة غير الله ومحبة الالتفات إلى ما سوى الله. ما تمنيت الإمارة إلا ليلة خيبر، لا من أجل الإمارة لكن من أجل المحبة. سأعطي الراية غدا رجلا يحب الله ورسوله ويحبه الله ورسوله، فمن أجل المحبة قال ليتني أنا، فما تمناها إلا تلك الليلة. وبات الصحابة يدوكون ليلتهم، فلما كان الصباح قال النبي: أين علي بن أبي طالب؟ قالوا: رمد يشتكي عينيه. قالوا: ادعوه. قالوا: الصحابة يتطاولون بوجوههم، كل يريد النبي يراه، لعل أن يكون هو المحب المحبوب. فلم أقبل سيدنا علي، فمسح على عينيه وبصق فيهما فذهب الرمد، ثم لم ترمدا حتى مات، لم يشتكي عينيه من أي وجع حتى مات، بعد أن قرأ عليه النبي صلى الله عليه وسلم وبارك عليه وعلى آله وأعطاه الراية وفتح الله على يديه. Di saat satu zaman ketika keadaan manusia sudah agak tidak menghargai agama dan tidak memuliakan daripada kehebatan, kewibawaan daripada agama ini, Sayyidina Hasan al-Basri pernah mengatakan pada segolongan daripada para alim ulama, kamu ini kalau ditanya satu masalah di jalan, begitu pertanyaan itu keluar langsung kamu jawab. Padahal kalau seandainya pertanyaan itu ditanyakan kepada Sayyidina Umar bin Khattab radhiyallahu anhu, beliau akan kumpulkan daripada semua sahabat-sahabat daripada kalangan mereka yang pandai-pandai,
akan dikumpulkan, akan dijak musyawarah untuk menjawab satu pertanyaan yang kamu lepaskan itu. Bagaimana ta'zimnya Sayyidina Umar bin Khattab dan kehati-hatiannya Sayyidina Umar bin Khattab untuk menjawab daripada satu pertanyaan masalah agama, padahal beliau adalah satu sahabat jalil yang telah dijamin masuk surga, yang kalau beliau berjalan dalam sebuah gang berpapasan dengan syaitan, kata dalam riwayat, syaitan itu minggir karena takut daripada bayangan Sayyidina Umar bin Khattab. Tapi ta'zimnya beliau dengan agama ini sampai beliau sering kalau ada satu pertanyaan dikumpulkan daripada sahabat-sahabat yang mengikuti daripada perang Badar, bagaimana pendapatmu kalau ada pertanyaan seperti ini? Bagaimana pendapatmu kalau ada pertanyaan seperti ini? Beliau takut kalau menjawab satu masalah yang tidak pas sesuai dengan yang dikehendaki oleh Allah Subhanahu wa taala dan Rasulullah, dan beliau mengatakan, demi Allah, setelah aku masuk Islam, demi Allah, setelah aku ini masuk Islam, tidak pernah aku memiliki keinginan untuk menjadi pemimpin. Tidak pernah tersedik dalam hatiku ambisi untuk menjadi orang yang dihormati. Kecuali satu malam saja, yaitu ketika di malam Khaybar. Aku memiliki keinginan untuk menjadi pemimpin. Karena saat itu Nabi SAW mengatakan, besok pagi aku akan serahkan bendera kepemimpinan ini kepada orang yang dicintai oleh Allah dan Rasulnya dan mencintai Allah dan Rasulnya. Itu saja. Setelah saya masuk Islam, beliau mengatakan, Nabi Umar mengatakan, kira-kira sebab apa Sayyidina Umar bin Khattab yang tadinya sebelum masuk Islam orang yang terhormat,